وذا اليوم حنا دبيت كسيو قليو ودك إمك لبيت في البنك كل واحد وايو مر هداد داوك انت داو ذا قيمة هذا لما يقال قفك واحد ضن تات كسينا يسا حبت كنينا ضرر يسا وشام بغرابير ويسك قاضر يا يا واحد كذا قيمة هذا اللي يقال نبي داو ذا يدو قيمة ما هو مقارنة وأوكي وي مركا فرمي سيبان هاي الصادو واحد دوران كيني وقوة صمد حيث وضع هاي الصاي صمد حيث وضع هاي الصاي مركا السلام عليكم عليكم السلام واري ورم اي ورم كور بقى شاقي سراب في يولي وي كلا سعطة ادو في عيان اني وانا قاربا ايمي كان رضا بديك وانا قد دبيت دوا كسو قلنا هاي دوا دنتلكا ما انا قمي بينو هاي قال طبقا لي وحنا قوش يقوم بطاتك وانا وانا احبا دعي وحبا سيدانا وانا فهمي واي قرآن فهمي واي نيو ما حا دعي ما حا قو سيئي يقا دنيو انا وي وانا راكاو مايلا ما اندو يتكو يربا يشو يقو يدو كوا سسعودي ميلا مايلا هاي شراب كي شراب كي ما شراب دعا ما دعا شراب واحد سمين ايسا وحبا مدعان مدعان أدي واحد بيلها لو جاري هذا عيني أدرك. مثلته. لو واحد عيا والله عكته ذم. والله عكته. واحد سميسا. شرابك. مرك هذا رصي يقعد عي. حبا ما دعي له ليت كحقوق. كولي ما كحقوق ذا. كحقوقا. شابس كل شيء كله. ما حالك كله. تدك حبا ما يعان. وروح رضاع. ديروف كذا تدك ماله. لكن يفكر في عم بادي شيء. سير الدوام أنا. كل كوا حلو كوش يقعد حكرتها. intan lamba ka xaqoqo ma shaabada la dhaca aniga ila waxa kooray warqad dastari waxa bay oranayaan waa waxa ka bax ka bax dadka indhaha lagu garta xanuunka u qor u sii un adigu ruux saweeg ayar dawada si bas ma baadi iyo waxa waayinka ha way dadku taas ka jecel yahay bal raadiyahan la socola la inagu salidaye inaga ugu raadiyahan la socoyda cad ligaysu haye haye ligaysayda cad hadii ilaahay ka dhigo What's the team? What are you working with? You're going to Malaysia. Milky quality. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. Kulan tu wa'ana wa nasandagi istiyal kusodo wada. war wixii dalka gudhiisa iyo deegaanka Soomaalida naga soo gaaray oo si toos ah idin ka imanaya istuudiyaha idaacaddu ku leedahay magaalada Jigjiga ee xarunta dowladda deegaanka Soomaalida warkii oo kooban wareegta ka soo baxday wakaaladda maamulka dabagalka cuntada iyo adeega caafimaadka dowladda deegaanka Soomaalida ayaa lagu sheegay in howlgalo kala duwan oo ay halwadeenada xafiisku ka sameeyeen deegaankeena ay ku soo qabqabteen ganacsato iyo dhaqaatiir manaxayaal ah oo goobahooda ganacsi shacabka kaga iibin jiray raashin sharaabo iyo dawooyin dhacay qaarkoodna ay bedeleen taariikhdii u dhacayay kuwaasi ay wakaaladdu sharciga horgeysay hadaba mas'uuliyiinta wakaaladda maamulka dabagalka cuntada iyo adeega caafimaad ee dowlad deegaanka Soomaalida oo ka duuleysa sidii loo ilaalin lahaa xaaladda badqabka ee shacabka ayaa waxay digniin culus ugu darayaan cid kasta oo lagu qabto iyagoo iibinaya raashin sharaabo iyo dawooyin dhacay ama baa loo galay in dalka la soo galiyay wakaaladdu talaabo sharciga waafaqsan ka qaadi doonto ruusada ganacsina lagala noqonayo isla markaasina ganaax lacageed iyo mid xarig ahba ay ku mutaysan doonaan cid kasta oo alaabta ay iibinayaan wax ku noqotana ayagu mas'uul ka yihiin wixii ka yimaada waxaana wareegtadan in lagu yiri lama ogola ganacsato agabka ka samaysan caaga cadceeda u dhigaya ama wasa dibadda wax ku iibinaya sidoo kale waxay wakaaladdu ugu baaqday farmasiyada caadaysteen ay warqad la'aan bukaanada kaga iibiyaan dawooyinka ama bacid aan aqoon caafimaad lahayn ay dawo aan dhakhtar qorin wax ku iibisa lagala noqon doono ruqsadda ay ku ganacsanayaan lagana qaadi doono maqdhow wixii caafimaad darro ah ee shacabka soo gaara iyagoo ugu dambeynta mas'uuliyiinta wakaaladdu ku baaqay shacabku inay markay dukaamada iyo farmasiyada wax ka iibsanayaan iska eegaan taariikhda uu dhacay warqad aan dhakhtar qorin aanay dawo ku qaadan
shacabku waa inay cid kasto ay ku arkaan fala noocan oo kale ay soo gaarsiiyaan xafiiska wakaaladda ee kugu dhow. waxaa sawara dagaal bawl warna ma aha ma waran dagaalba ku jirin oo wariyahay waxba dhacayn buu yidhi wuxuu yidhi imika de wuxuu yidhi wakaaladda dabagalka kuma nagaa dabagalka sadabay dukaamada iyo farmasiga unbuu ka hadlay bal loo soo xulmay xub xub oo kaalay qufl qufl maxay maasha maasha miyay soo socdaan markaa damcaanka garasoota idaacaddu way soo socdaan oo heede ماشي هذا نيو أبي حتنات مديا دا ايوه انا صحيح ستاي في عنتهاي ادبر في عنتهاي صحيح ستاي الحمد لله دي ادبر في عنتهاي وعليكم السلام ورحمة الله سكور ورمى ما شاء الله ادبر لونك سيئة ستاي ولدينا معاي دين ها و قولي وحنا هي ان dabagalka xafiiska waxa weeyaan wakaaladda maamulka iyo dabagalka cunada daweynka adiga shacab adiga caafimaadka dowladda Soomaaliya ah shaqo fiican ba haysan sax dadkii loo soo toobaray baa tiisoomaa ha shaqo fiican ba haysan sax inama dayr baa tiin aqoontiinu way dheertahay marka cid kastaba ila wuxu sheegtaan oo maadaama aad tihiin dadkii loogu talagalay ee waxan fahansanaa inaynu caafimaadka dhowro inaynu cid kastaba u sheegno caruurteen iyo ciroole uguushti iyo caamadeena inaan sacad ugu tilmaano si aan cudurrada dilaagii u laynin ciyaar dadkeenna waa inaynu u sheegnaayo aynu qof kasta la hadalaa adeer si fiican waajibaadkiina shaqo u guto oo cid kastaba waxaan ka eego dadka ha loo tulo oo dalka ha loo tulo adeer sidaa u shaqeeya haddii ilaahay ka dhigo haye adeer haye aad baan idiin salaamayaa waan idinku bogaadiyaa wakaaladii dabagalka ha aad iyo aad baad umahadsan tahay macaane aad baad umahadsan tahay ne waad arkaysaa oo shacabkeennina ma kala garanayaan dawada dhacday iyo dawada kale ganacsatay macnihii danta khaaska alana ma naxayaan iyagu macaashkoodan bay eeganayaan marka iyagu waxay moodayaan inay macaashayaan laakiin naftooda iyo maxaan ku dhahay nafta shacabka ma garanaysaa iyagu way khaaimayaan moogtahay naftooda iyo nafta bilaadan kale way khaaimayaan marka waxa weeyaan hawl weyn shaqo weyn bay noo taala waa inaan hawl galo waxa weeyaan waxa jira oo baryahan dambe weliba magaalada ku soo badanaya goobaha ganacsiga sida maaragtay daawooyin dhacay sharaabo ama cabitaanada noociisa kala duwan iyaguna dhacay oo dib loo soo shaambadeeyey oo ummadda lagu khiyaamayo sidoo kale daawooyin sharci darra oo meelay ka soo galeen baan la xaqiijin oo aan la garanayn oo si sharci darra ku soo galay waxay yihiin aan la hubin marka shacabkeenna waa inaan uga damqanaa islamarkaana waxa weeyaan kana wacyi gelinaa una sheegnaa waxa weeyaan ciddii falka inuu arrimaha shaqa galaynaa shaqadaas inoo tahay lawlaal haye roof fur masiiga yeeg soomaali waxba ma dhacaanay dadka iska waalanay waxba ma dhacaan intan dawada xanuunkii xanuunkii walaashay hayay unbay hayo dawadii ka hadhay unbaan haduu alla yidhaah asalaamu calaykum calaykum asalaam soo dhawow doctor ma fiican tahay waa fiicanaya doctor dawa aan aqalka ka soo qaaday baa jirta ya dawa aan aqalka ka soo qaaday aye gabadhaan walaalna xanuunsan jirtay baad ay ka hadhay aye marka waxa weeyaan xanuunkii haya iyada unbaanay haya aye marka ma isticmaali karaa waa dee tiiyada loo qoray waagii hore ma mid buu ka hadhay inaan aan walaalno xanuunsanaysay yuu ka hadhay waa hawaa intii ka hadhay fiican yaa fiican yaa walaaluni karaa waxa ku yidhi dee sidaad unbaaba lay hayaaba sidii iyada loo hayn jiray unbaa lay hayaa dawaduna waa tii markii ay isticmaali jirtay ma dhaweyn waa hore ahayd laakiin bacdana saanu baadbaadayay baan ka helay aqalkiyo bacda ma jiirbaa ka cunay xagga hoose jiirbaa dawaa bay ahayd walaka wuu goost aan kuwaydaad ma xanuunsanaysaa ha aad baan u xanuunsanayaa tus hayaay waxaan ku yidhi habeenkii markaad sii seexanaysa intaanad gabin ma isla hadashaa al oo miyuu arkay miyuu arkaysa yabay dhakhtar baan ahay ha dhakhtar mar alli markaan saa barkinta u saaro dhinaca unbaa wuxuun baa saa iyo wada hormarmari
الله محتقنا هاي والي بقى كسوق تشيني لا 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 محمد رسول والي كسوق هراتي يا إسحاق إيه واحد ويدي إن مركز بالبيت اللي عمته ذاك اللي رسمي هذا لون كرتا أصلاً أقول نقوى من درجي وما لون كرتي سوما وما نقوم كرا على الفور بالي يا وا حوا يا وا حنونا دعه فودي هاي واحد ويدي تلفون هذا مركز على سؤال ذكر من مغلي ويدا الله مرمر بايدا ما كاغا خن كل كل بان اورن دوكا مسكا تورتا ها تليفون كي ادي غاديغا سلي دي كاغا فورن تاي سلي دي كاغا فورن سلي دي ها انا دختر دي دو دختر دو دو واحد يلي ها تنا واتي وا شي عوني جيتي سوما دي ها غبا ديان ولا لا هي تلو با لغو كوردينيا يلا با لغو كوردي دي كوردي سلي دا يا والدا يا ميان اركي كان رير لغا دنت ميان جوغا ايغو تر ايغو تر وا لي با كسهر بسم الله الرحمن الرحيم بسم الله ان تاسو وركي ميسي يا تاسو وركي ميسي تانو وا شرابو ما شرابا ماركا سي سي حنا سوا تي حسوس تكوري ليس صدح فرعب مسطح لو وقتي مسا هل مر ما قدمه هل مر حنوكا كاول ابو الدوري هيك دغيسو اي ان اكني كان ماركا ها كزور كيميس ها ان ماركا انت انا وحونين صلاه هور ماركا كعبه هو هسته الله وابكي كر وايا الا هبل ليل بو وان لي ميرنيه ونا حنون باي ميرنيه وا عروقه هي ها عروق دون اد باي باي حنونه مرقيدا كدر مرقيدا مرقيدا لما بوليدان ها تي مرقيدا انا وتا ايش تمرقيدا انا يلا واحد لي قيسا افر وقت بعد لي قيسا افر وقتي برقلا هي ثلاثه هوري هي سقده دخه يو هبيني مد انا لي كودي هي فرت كاري كاري ها ماركتا ها دغا تشو بنيسا دغا ها هي دغا سليدي كاغا فرونتا بسم الله الرحمن الرحيم ان مركا سوق قبل اي سوق سي شبا كا تريرتو سيدا كاغا جادو ها هي واخا كعف ما لا يا واسمي وار برمسي دن اي بوحات هاي ما بين بادي شيغي دغا حتري ميل ولفا كشبا وعيكا واحد لعقتا دير لعقتا واحد نقونيسا ما لا لا لو كاش الو كاش ولا واحد نقول ليسا ها تيري يا افرت تدودا تعسوس تكوردي ليسا هاي تندغا سليل تكاغا فرل دوين ليسا تان يدو لحسوس تكوردي سا اقوم يا كولو لا والله موحو قرن اقاها يا اللقوبة وي اولا لا او او وان ما انتم بان دوودا يدي هالك مارك تاني كاسوين اولا لا نين كاسوين اولا لا ياي اولا كوكبية ثانا اسماري اسماري انت آن وضيقو يمان اسماري كل كوي ما تنا. إن كم يلو. هاي. وسأنا عقوي أولي سما. آه. هاي. لعك تام. إيه لو كشنا كوجد رجاي. وين. قيمي ما شاكت. كن يتضاب قلي لواتن. كن تضاب قلي لواتن. لواتن. آه بوشنا. سألو كلا الغل قيسو وكنا نسا. واد إيه شاك شاك تاي. إسكال كتبور هون هذا قالوا هذي هو أدوه. آه. سكوا دوا يكون لسما تروح ما بيسو. وين وين وين. أر أر. لمبر كيو هواي 09 هيا 9 ابر سيديت هيا سجال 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 صح دول حسوس كل ساعة فرط طبعا بويا هيك وانت وانت هيا انا كوكو صدري كون سجال كون تضاب بقل يا كون تضاب يا كون تضاب يلا باطل انا وحران سمعوا هيا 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 لا هيا عافية ما صادر امين امين دو ورقتي كنت انا ما دكتور ورقتي سنه غلى تدكون بو حسك سو قري وحير يار انت لا يقول بو سو قري انت قاو انت قاو سا سا لا يسك ميسانيا سدا راشيكا لو قادا يا ما سي وحبا دعي هم هدين انا ولا لك دركي يا ولا لك دركي انا حجك هيك رزق يا فتح قال لي ايه قال لي ايه هل مرون بها هي دي عادي Tukang kayang kaliga Serap kisu wa'ana Walau ni? Ah, assalamualaikum Wari wahan? Sama fi'li Wa fi'ana balur Khaira Wa seperti tukang Ah, maha kaibna Serap kan iyo
شراب كيف؟ كان تن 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 عاره ها عاره ليك ها بعض يقول قرو وده ترمو مغر هذا اللمبر كيبير لا يتكاوي وحويان ها وفينتو ديو القفيفي كفا هيدو بضان مقع عيد بها تراثر قفيف فينتو ها قفيف فينتو الليلة مالا مياه ديت ديت ويلاه ويرحو قنطي ها ديت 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 لان محسن لو يجيلو ديت كلو قداي تبعضي بها قوضي بعضي بها قوضي ها ما يقهبتا وفي تأمين عانها برسود عانها قار بارلا لانا مركي عفورت عبايسي عانها معانان ها وأرجن حتى نانان سكر يسوع قوة نانان تسوع ويل كم قوة نانان حلو دي بجاري وقوة في عن يرى سكرهم كدرسو هذا مركل عفوت هذا العذر يوقف عم بيكتب حلاله هاي محاو محاسية الله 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 وإحنا جرت ما يوقف عن ما يوقف حنوس هذا القف عيو هم بعد حق عليك شراب كار شراب كار ما حتيك ما ينطل مرين هبين دويت هبين أفراد نقص بيكات هجين هاي نقص كيويين مركا حبيبتان ايو هندسادان واح واح كينة واح واح ان ينطل مرين يقان تالادان لسكور ديو قبلوية دي شينا لغود افتما مقشي ها دان عاقا دالات باي لايقا كتاش واح وا كلايمي تشنج بالي دادا كلايمي تشنج شراب كوبا دي لامرك شراب كوبا دي اوبا دي كل عيل تقف حكوا رقته أبدي وفي تود وجود ذل أنا يجون وجود ذل تنعس تعف وجود ذل وأمرتني سيدك جوتشين بليده وعي الله حبي يقول لي جدنا دتك ما قرنا يان وديو ما عملش بس كده حقس وارسله أوده إك وا كتل تل كتل تل كتل تل قف واحد نافع روته هذا نافع يو نكوها كرني أختركوا كده بيها هذا ما لما قال شراب كبتصلا شراب كبتصلا أنت أختركوا إني ليه مركه أساس محاكروا كايبيا تن تن و تن أنا بن و برش عد وكي عروته وكي عروت وأنا لما سكر مي بلقاه بحال جميع القاضن سيون عرطة سي واسكسلون ده يريد أتكو كرانين هيتي عرطة تا يريد أتكو ايه وحن قال له ما يقعقو والله وحياون حتى وابودر بلي ده دهو وابودو اسكوين بسنينتا نو روان فينتو انرج ديك جوجين يا بارش يا عنا ولكن صدق بقولون صدق بقول أيه هلا كاش سمري ويفرنتا حتى واتن كوش كساتور أيه إك وقلت له إك عروت كل علم كل علم علم بعد كان دتك ما قرنا يان ما ورقة دعوي ورقة فانك شغلنا ورقة دعوي كقاضي أنا كقولي أنا دان أنا كلب سومين دانانيت تنفش شنو محايا تن محايا درت سفرك لا يقص ورع علي تنشو أنت كيك حده إن كل بدقيقة بقين يلا يرفرموه نمن استاجي معها نمن كاس way dawaday u badhamaad way tuurantahay ila tii doorkii hore kartoonada waa ku jirtay umali ru ma tii hore kula dhaata assalamu alaykum alaykum assalam agaad ku socotaa waa hada rasuul ma fiicna ah ولكن هذا هو المسجد الذي يجعل هذا
بل سويك كل دي هاي جامعات حق عافيماتك كل دي ها لطك يا هاي كل ما سقالي صوتك يبعت هاي وعن هالوطك ويارك هذا كموي دي ويارك نمو لطك يا عافيماتك جامعات ديك صباحي بات هاي الرجاء عافيماتك جوغي جامعات هاي دي لالي سادو خوف قولي بات جامعات بوك صباحي هذا محا محا هذا روح عنك سؤالي وماشي لا تشوك توا حرو عافيمات هو روح توي بالغوا هي لا عقب يا لنا دعك الى ما دعك ها دل وحا كهو غمايه انت جوكتي ان كي دوبك هاي ان انت دونت اديك يا درغد كي كسقنا حرو كا ددك والي دعو وينا لو بيرو ايا حرونتا دني كميت دعو و كيما دبل ما تقان دليل ما انسان دعوه وكيم هذا دعوه وكيم هذا ما لي سبل درين كبار إن عن درين كبار هو ده كي تجوعي تعرير أيام مظاهرات تكود علي إيو إن مكرر سوريا دي اللي تقولي إيو إن وتيين تي تلقوا ده تقال كميرك أوكي دبابات كي لا يسكت وفتي وحاسا إن طالع يدرس كله مقاو وعندو علم لا راي نقوله وساس سالم علينا Other head there. Ah. You're not doing it. You wanna? Or rarely? What are the rare guys? I'm going to make a lily. Now, the Rossot, who I said for Messiga, you know, for a total with him, so half a mat. Hal Kusuma had to order the mean better. He went almost Kahla Kutabolan. Hal Kuma had to order Sabalakut, the last day the Ganaku did his other. Way. Other head there. Ah. What does Anna call her for Messiri Haruma? I've met Kaludi to come here. He doesn't go here. والله عاجل وميدل وار ما حد دوري مهي ما هذه مكنا ويد ما يلي بتلقى ركاب وين هذا ما حد دوري سالو ورياه ما يلي بقى حرام ولا يكاره ما هذا رهده كاجل ما ركتها بلا عادي بنا ذهين ما والله وانا في مسك ميلا قاعدتك وحتى رهير لي رهير ولا رهير كله أنا وكاج قاعد ما يا معي وعم تسير المسؤول هاي هذا رهده مثل بقنوك على قصدي ما والله هذا لقى سوء تيار سيمر فرمسي يم هاي سوء كاري رير بان لي دي واحد سوء كاري معي واحد كنت سيئ لين مسؤول هاي مسؤول أسد مسؤول كنت مسؤول أو رير لي فلو عاد كنت يا إلهي وار بدوان بات قرستي ما يا بدوان بات قرستي وايو ومعي رير لي رير لي رير كنت دلت مصر معي مسؤول لما إذا كنت سيئ أدر هيدي هول يربان لي والله إلا سوء الله يا والمركة لها ينوها وايا وابركة ما فرمسي يا الله صادر لما يو واحد وحن لو يدينا يا أنا قاعد صور ذا شراب زيدا دوا زيد السلام عليكم عليكم السلام سات هذير هذير فعنتين الحمد لله بدأت فيزن هيا معي هلا لو أنا كسي هيا سات هاي كورن شقذا وان هيا هيا قبل ما يزيد صوت المان تذكر وحكي يبين شري ورنتو سيدا يزيد شيء وي يا ها ايوه صحيح شغله انت عندها صباح كان صباح كان صباح وين قرتي وهو هي تاسو واحد اللي كان سينيا وا توغو انا احسن تاسو واحد اللي كان وا توغو انا احسن واحد كوري كان ليسن كاي غنصي كان هذا ما كان ليسن كاي غنصي كان واردي قحمي دي كيف يا ليسن غنصي وحبه ما حالي ليسن كاي غنصي كان هذا ليس كي جاه ها هاي شو حليش روبات جاي يصير زي ليس كي جلاس بلك تروي ما تنديت كذا فيري تانا قا تاسوحي إيه تروي كده وسهاي كون تان ما حد يقول يسألو وا وافاي تمي مور هذا تقولي كي جوا الدعان يا صدق سنة قارب الدعان تقولي كي جوا قاربان واردكم معه هذا شو قال احنا فرق لنا معه هذا aan adeer waxaan hay dhawaynkan aad meesha ku yibinaysaa waa dhawayn dhacay iyo kuwa sharci darro ku soo galay oo wax yihiin baan la garanayn ma garatay haye marka waxa weeyaan liisanka ay ganacsiga waad keenaysaa dhawaynkan hada waan sii qayna anaguna waxaan hay waxa weeyaan waxaan ka soconaa waxaan hay shaqaalaha wakaaladda maamulka iyo dabagalka cunada iyo dawooyinka allah adeer war kale kale adiga caafimaadka dawladda Soomaalida anaa ma kale abti ayna adeero kale kale وي اللي طبقه الكبا هاي دي هذا القريه طبقه كان اوار هي دي واشتا طبقه شيني لقيسته لما ينور يرى لي رابط كودي
سكان كيان مردو وحبها تبقى مي أدر مي سند المدمنهن أنا وشعب كانوا شغيرنا دوين تحيب الشعب كيف ينسي فهمة مي أدر وحبي سفهم مي لس كاري كاري إيك هذا الكيو كوبن وحويان إن دو وحويان دعبي يضم ذلك كيف ينسي يقار شرع دروك الصوغلي ما قرتي أنا أقول شقالة وارحنا نقول دقينة أنا الشعب كانوا أذقينة شقالة الشعب كجور مذو أبانو النهي وهيل وقع وحياه هناك لا أحمق نمضى مركز شرع باشرة دوي كان خطأ وانسيق هذانا وحويا ليس كيما ليس كنا كان ليس كا هذا بيجي وين كنا ولا قرير هذا المحل قرير شعب بعد الله يا بنا هني ما كنا ضباقلك ما يسكت أيو ليس كي كان ليس كي أنا تكين أنا هلو يسكت كان كانوا aan wax ma ku sheega alaabtan hadda waan si qaadayna liisankana keen xaruntana waad kaalay waad imanaysa sida darteed waxa weeyaan een lambarkaagana waad noo qoreysa xaruntaad imanaysa sharciigu wixii ma garanaysa uu ku yiraahdo madarkaysa ya liisanka saa san isku ognay arma liisanka dowlad san mise ma liisanki keen liisanka iyo tabagal tabagal miya dowlad ee liis eeg waxaan haya هذا ما هذا وش كان كيتان واحد سمي سا ما يش حرونتك عليه حرونت وكالات هذه ما نيسا ليسن كهج شرع جهاب السوق هذا نيسا شرع جوحه وكذا مركز هذا أنا وادك أنا وش قال الله ما وين أتمنى حرونت أي ما حرونت واري مكذك وارك عليه كاره تبغى كلك راح بلاي أنا رصة طرتي يقولنا أنا ما وح نقول يقولون محمد مكذب على قصة لذي إتحان كان إتحان كان لارك محي هني ما يو واحد دس ما يشاهد سقعة ثانية هو راح يكون ما قالت كذي بهاي سام حي. بسم الله الرحمن الرحيم. أذاك الحنون بريان. أيها. دوادي يا دعونا شرتينا أرتا حنوك سيادك تعيمك. حمصنا يا. وحن كوري. وحن كوري. دوان عنا ضم بس تختار لك من ما تكتي. لما أين دكتور جرى دواء جرى وياه النهاي؟ إيه مكتي كذا ما تاي كويرا فر بتشاشلهم بانو يارا يوم كوري الله سو أراده حبت بالي مخلق كودي حبت ده حتى تكون عاف مادي في ما تكون غيره بانكو سعى العلي مالتوس لا تيبا ما هي تيبا ما هي تيبا ويا تيبا لا نوع ما هي انت مو يانو علامه دادي بانو ديبي بل قد الله كو عافيه امين ورقري امين امين هيا عبد دي علامه دادي بان كيرتو سيان كو روي فارماسيادا ايغا سويبي بتاش لو هايو يا ورقري بيا بلان با لو عباي ورقري ها الله كو عافيه واي دوال ام بان كو ود ودي عافينا ديبي يا وحسبدلنا حتى أركتي وحي هذا دكتور قمان بدراتسن أنا تي أنا قانة وأنا كسويب يا دي مو وقت تاعي يا أبل أبل كارك يرسح كارك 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 ير إن يربط كسيحان والو يرسح لاي كارك كارك يرسح نعم أنت دي يرسح حتى استودو كل كاي استودو بتيجي من بعد جواب تي الهلي يا يا هي قوم شو بس كمان لا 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 الرسول يا هي الله يقام واتقنا الله يا قام واتقنا الله يا واتقنا الله ما كسيتر واكسيتر باب ان لله دكتور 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 اكو راديو ايش هذا دكتور يقول دكتور يقول تيما هاي دكتور يقول هاي حنوك سيدي هرم يو كدار ما هو على على شابه كعدي بها لا دكتور ايش هذا ورد ورد يقول ورد فارماسيا دكتور لا ما نو يقول يقول هاي هاي يقول يقول وكان كرين كان وكرين كي فوشه فالا فالا وادم فال با هيسا ولاك دكي فوشه هيسي سنه سبحان الله يا اسك سين انسان سين سين ديم حيا دكتور بل هذا رواد فولانيسا ها بار بل دكتور يا محمد با فالا وا فول
كريديت باسي سنة مكاسا تسان يا لايبكا يا هاي سكال انت كبا بايسو هل كي سايز باين وها بوشو ويه ابلانكا ابلكا سوكا ابلكا بسم الله الرحمن الرحيم الله كو سخرة اين والال انكو عرب تاتانو يبينو تدوناك سمامنا دكتور السلام عليكم horta inaynu cid walba inaynu dadkeena dhowro inaynu dalkeena dhowro inaynu caafimaadka dhowro quladiina ilaaya dadka ilaalisaan in max walba ay nadaafad ay noo helo ayaa horta muhiimba soo waxa garateen maaha marka waxa yeelaysan horta xanuunada limka dadku ay sheegsheegayaan ka cabanayaan hadii aan cadeeyo xaqa ay ka dhashaan waa qof xanuun yar dareemay oo doktor aan la xiriirin oo haashi aan u goynay حارنتي فرمسي قالت لك كان حيقصني توغو دووو حنبارشو ايا كانت حنون ايا حمد توغتها هاتية تشوف عندها فحتك ايا تيبا اللي يسو حباليو حيق دولو ولاليو حبنهوكو قراعيو وضنهوكو حنورا حنونا ذا بديدو دو حقا اي كدشان ودووو ان لحق ايا الشراب ان لحقي تن حلوكو دعايو حافدا لقيش انت ايضان حارك دير ايا حبسي ان لمتايسان حقوق دو bulshada dhowr xaqooqdo arrimaha soo kale iska daayo iska ilaaliya adeer adeer waayahay waxaanu ka ganacsanaynaa ma waxa tilaade waxa la qaatay inay sax ahaado inay sax ahaadaan waxa ka ganacsanaysan in dheydkooda la ilaaliyo in dawada la ilaaliyo in raashinka la ilaaliyo in sharaabka la ilaaliyo in markastaba caafimaadka la dhowro bulshada ayaa sax ah waayahay adeer waayahay waa qaadanay wixii horena naga raali ahaa wixii horena waa haddii waliba laydin ku soo cadeeyo dad yaalaha waxyeeshaan waxaa laydin marinaya xeerkeeda haye ku noqon mayna dib dambe waanu sidaasaa yeelisay saas weeyaan naftiinana ha qaaimina ummadiinana ha qaaimina saas sameeya haye haye bas barnaamijkan waanu maanta ugu talagalay intan ayuu ku kooban yahay intaanu dib u kulmayno waxaan idinkaga tagaynaa wasalaamu calaykum waraxmatullaahi